اقول لك عاد ترى هذا مو حل، احنا لازم نخابر امانة بغداد. شكو ليش؟ شو يسوي لك؟ خطيه خاف غرقانين، غير احنا مجارينا طاقة، خلينا نشوف لنا حل. شو يسوي؟ فرع فرعين بدي يشوف بغداد كلها. اعطينا رقم شيخ نخابر، خلينا نحكي. يسوي شو رقم عندي بالك؟ اي هذا ايدك هيك. الو؟ ايه بدك تعرف الاثنين. نقعد. الو؟ امانة بغداد؟ اعطونا بغداد، اقصد اعطونا حل في شوارعنا، ترى مو حل هذا. البيوت طبت لنا للمي، المي طب لنا للبيوت. مو حل هذا، شوفوا لنا حل في شوارعنا. شنو زغاق؟ شنو محله؟ بابا فرعنا كلها بغداد كلها غرقانة. انت ليش تاكلين تبن كيري؟ لا فرعنا يا معود رامي. okay. صدق؟ اي اي فرحنا. ما بشر. نجحت الخطة. نجحت الخطة؟ يعني ايش راح يسوي؟ راح يحلون مشاكلنا ولا قطرة مي راح تنزل من المطر. يعني خلاص من المجال. خلاص رصيد وصرفت يعني على السلام حالة على بطولة الشارع. اي قالت لي يا اخي يسوون اصلاح، اخي يسوون هاي الامور يلا يسوون لك فيضه. انت يا معود اعطيها راح اغني. لا صدقني انت بطران، انت من الاخير انت بطران، راح اغني رابح احسن لي روح. شو تغني؟ عادل وعلى صوت اعبر عن افكاري، ودي اطلع كل هموم وكل شي صار وجاري. من هو اللي قال لك في تقشف فيضانات وشلالات، ما في اصلاح ولا تغيير ابدا ما نملك هالحالات. بغداد اجمل مدينة بيها اجمل شلالات، كل ما تمطر كل الزين تكثر عندنا الفيضانات. يلا مطر يا دنيا وفيض علي يا مدينة، ما حد يقدر يوصل لنا يفكر يتفوق علينا. شنو اللي صار؟ شنو الجرى وانهم عايز دوخه؟ صارت امطار خلتني اسبح بنص اللوفه، بيتي غرقان ما كروع من انك تصير بليلك سهران. احسن من هالحالة وتحير ببيتك، تحير بفرعك، تسبح تجذف بدربونه او سياح يزوروكم منطقتك. لك هي خربه صارت منتجع سياحي مائي، لا تحاول انك تمشي في فيضان اركب بلا فراري. كان يا ما كان في قديم الزمان، كنا احسن شعوب الدنيا بظلها واروع الاوطان. وهسه بهالزمان فيضان بكل مكان، في منطقتك او بيتك او في مطبخ بيت الجيران. لا غرقنا احنا انتهينا، ما حد قلب وشكينا، ما في حل وما سوينا. لا وين نروح يا مكان، اجمل ما به الفيضان انك في بيتك غرقان. لا غرقنا احنا انتهينا، ما حد قلبنا وشكينا، ما في حل وما سوينا. لا وين نروح يا مكان، اجمل ما به الفيضان انك في بيتك غرقان. لا شرده وصف شرده اقول واحنا غرقانين، جانا المطر على البايسكل الا طحين بالبيت. انا نايم شاهدت منظر مخيف، كان اخويا بصفي غافي شو لقيته على الرصيف. تاخر علي الوقت ولازم الحق على الدوام، فتحت باب البيت ما هذا يا سلام، ما ينفع الطريق لا سيارة ولا دراجة. خف الله على الشباب عبونا بالثلاجه. ها لا تحير لا تفكر طنش الموضوع، هي الحكومة مغلسه ما حلت اي مشروع. يا غصبا على الشوارع من الضحك راح ادوب، هل هذه وضعية ام هذا فوتوشوب؟ طلعنا رجيله وحشش هي خربانة الوضعية، لقد قامت الشوارع بغير صورتها الشخصية. عاشت ايد الامانة اللي وفرت بس كلمات، واحنا غرقانين وهم يسوون لايكات. لا غرقنا احنا انتهينا، ما حد قلب وشكينا، ما في حل وما سوينا. لا وين نروح يا مكان، اجمل ما به الفيضان انك في بيتك غرقان. لا غرقنا احنا انتهينا، ما حد قلبنا وشكينا، ما في حل وما سوينا. لا وين نروح يا مكان، اجمل ما به الفيضان انك في بيتك غرقان. لا.